بۇرۇننىڭ بۇرۇنىسىدا بىر بوۋاي ئۆتكەن ئىكەن. ئۇ قېرىپ ئاجىزلاپ، ئورۇن تۇتۇپ يېتىپ قاپتۇ. ئۇنىڭ مومىيى ئۆلۈپ كەتكەن بولۇپ، ئۈچ ئوغلى بىلەن قالغان ئىكەن. شۇنچە يىللاردىن بېرى يېتىملىكنى بىلىندۈرمەي، جاپالىق ئىشلەپ بالىلارنى بېقىپ كەلگەن بۇ جاپاكەش بوۋاي، ئۆزىدىن كېيىن قالسا، ئوغۇللارنىڭ ھۇرۇنلۇق قىلىپ، ئۆز كۈنىنى ئالالماي قېلىشىدىن ئەنسىرەپ، بالىلىرىغا مۇنداق بىر ۋەسىيەتنى قالدۇرۇپتۇ. بالىلىرىم، گېپىمگە قۇلاق سېلىڭلار. كۆرۈپ تۇرۇپسىلەر، بىز باي ئائىلە ئەمەس، ئارانلا ئىككى چارەك يېرىمىز بار. بىز ئەۋلادتىن ئەۋلاد مۇشۇ يەرگە تايىنىپ ھايات كەچۈرۈپ كەلدۇق. بۇ يەرگە ئاتا-بوۋىلىرىڭلارنىڭ ناھايىتى كۆپ مېھنەت تەرى تۆكۈلگەن. بوۋاڭلاردىن ئاڭلىشىمچە، بۇ يەرنىڭ ئاستىدا تۈگىمەس ئالتۇن بار ئىكەن. ئەينى چاغدا كۈنلىرىمىز بەك باياشات بولمىسىمۇ، ھەرھالدا قورسىقىمىز توق، كىيىمىمىز پۈتۈن بولۇپ، بۇ ئالتۇنغا ئېھتىياجىم چۈشمىگەچكە، مەن بۇ ئالتۇنلارنى ئىزدىمىگەن ئىدىم. بۇ ئالتۇننىڭ ئېنىق ئورنىنى مەنمۇ بىلمەيمەن. پەقەت بۇ ئالتۇنلارنىڭ مۇشۇ يېرىمىزنىڭ ئىككى كەتمەن چوڭقۇرلۇقتىكى يەر ئاستىغا كۆمۈلگەنلىكىلا مەلۇم. مەن ئۆلگەندىن كېيىن، ئەگەر بېشىڭلارغا كۈن چۈشسە، شۇ ئالتۇننى ئىزدەپ تېپىۋالارسىلەر. ھەرگىز قىينالماي كۈن كۆرىسىلەر. مەندىن سىلەرگە قالىدىغان ھېچقانداق مىراس يوق. شۇڭا ئېتىزدىكى ئاشۇ ئالتۇنلارنى تېپىۋېلىڭلار. مۇشۇ ۋەسىيەتتىن كېيىن بوۋاي بىر نەچچە كۈنگە قالمايلا ۋاپات بوپتۇ. ئۈچ ئوغۇل دادىسىنى يەرلىكىدە قويۇپ، نەزىر-چىراغ ئىشلىرىنى تۈگىتىپتۇ. ئاكىسى ئىككى ئىنىسىنى يىغىپ مۇنداق دەپتۇ. ئىنىلىرىم، دادىمىزدىنمۇ ئايرىلدۇق، يىغلىدۇق، قاقشىدۇق. ئەمما ئۆلگەن بىلەن بىللە كەتكىلى بولمايدىكەن. ھەممىمىزنىڭ ئۆي-ۋاقىسى، خوتۇن-بالىلىرىمىز بار. بۇ تۇرمۇشنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك غەملىرى بار. شۇڭا ئاتامنىڭ ۋەسىيىتى بويىچە بۇ يەرنى كولاپ، ئالتۇننى تاپايلى. قانچىلىك چىقسا، شۇنچىلىك بۆلۈشەيلى. شۇنداق قىلىپ بۇلار كەتمەنلىرىنى كۆتۈرۈشۈپ چىقىپ، ئىككى چارەك يەرنىڭ ھەممە يېرىنى كولاشقا باشلاپتۇ. بىر نەچچە كۈنگىچە يەرنى كولاپ تىلغىۋېتىپتۇ. لېكىن ئالتۇن تېپىلماپتۇ. يەنە بىر نەچچە كۈن كولاپتۇ. ئالتۇن تۇرماق بىر پارچە تاشمۇ چىقماپتۇ. ئوغۇللارنىڭ كۆڭلى لەسسىدە بوپ قاپتۇ. ئالتۇننى تاپالمىغانلىقىدىن تىت-تىت بولۇشۇپتۇ. ۋاي ۋاي، كولايمىز، كولايمىز، لېكىن بۇ يەردىن تۈگىمەس ئالتۇن كان ئەمەس، بەلكى بىرەر پارچە تاش چىقىدىغاندەك ئەمەسقۇ. شۇنى دەيمەن، نەچچە كۈندىن بېرى چەككەن جاپالىرىمىزمۇ بىكار بولدى. لېكىن ئالتۇن چىقسۇن چىقمىسۇن، ئىشقىلىپ بۇ يەرنى ئاغدۇرۇپ، ئوبدانلا ئەيۋاشقا كەلتۈرۈپ قويدۇق. شۇڭا بۇ يەرگە بۇغداي تېرەيلى. ئۇكام، ئۇرۇقنى كۆپرەك چاچقىن. بولىدۇ. باھار كەپتۇ. بۇلار يەرنى ئالتۇن تاپىمىز دەپ تولا ئاغدۇرۇپ، ناھايىتى يۇمشىتىۋەتكەنلىكتىن، مايسىلار ئاجايىپ بولۇق ئۈنۈپ چىقىپتۇ. بۇغداي ئاجايىپ ئوخشاپ كېتىپتۇ. غېرىش باش ئېلىپ، دان چاناقلىرىغا پاتماي كېتىپتۇ. ئالتۇن چەش ئېتىزغا پاتماي، خاماننى ئاران ئېلىپ بوپتۇ. ۋاي، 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 ئەجەب ئوخشاپتا بۇ بۇغداي. بۇنچىلىك يەردىن شۇنچىۋالا مول ھوسۇل ئالىدىغىنىمىزنى ئويلاپ باقماپتىكەنمەن. ئىنىلىرىم، بۇنچە كۆپ بۇغدايلارنى بۆلۈشۈپ يەپمۇ تۈگىتەلمەيمىز. شۇڭا بۇ يىل يەيدىغاننى ئېلىپ قويۇپ، قالغىنىنى بازارغا ئاپىرىپ سېتىۋېتەيلى. ئۇلار بۇغداينى بازارغا ئاپىرىپ ساتقىلى تۇرغان ئىكەن، سېتىپ بولالمايلا قاپتۇ. بۇغداينىڭ پۇلىغا نۇرغۇن ئالتۇن ئاپتۇ. ئوغۇللارنىڭ يانچۇقى ئالتۇنغا لىق توشۇپتۇ. ئۆزلىرى يەيدىغانغا قالدۇرۇپ قويغان بۇغداينى ھارۋىغا بېسىپ، خۇشال ھالدا ئۆيلىرىگە قايتىپتۇ. يولدا كېتىۋېتىپ، ئاكىسى ئىنىلىرىغا مۇنداق دەپتۇ. بىز تازىمۇ ئەخمەقكەنمىز. تۈگىمەس ئالتۇننى تاپىمىز دەپ، نەچچە كۈنلەپ ئېتىز كولاپ يۈرۈپتۇق. ئالتۇن دېگەن مانا تېپىلدى ئەمەسمۇ؟ دادىمىزنىڭ نېمە دېمەكچى بولغانلىقىنى ئۆز ۋاقتىدا چۈشەنمەپتۇق. يەرگە كۆمۈپ قويغان تەييار ئالتۇن يوقكەن. ساپ تەر ئاققۇزۇپ، ئەمگەك قىلساڭلار، مۇشۇ يەردىن تۈگىمەس ئالتۇن چىقىدۇ دېگىنىكەن ئەمەسمۇ؟ ئۈچ ئوغۇل ھەرقانداق ئىشقا جاپالىق ئەمگەك، شۇنداقلا ھالال تەر سىڭگەندىلا، ئاندىن تۈگىمەس بايلىققا ئىگە بولغىلى بولىدىغانلىقىنى بىلىپ يېتىپتۇ ۋە ئەل ئىچىگە مۇنداق بىر ھېكمەتلىك سۆزنى كەڭ تارقىتىپتۇ.